والاں تے کیڑھی شے لینے ہونے ہو؟ اے شیمپو تھی ڳیا تے تیل تھی ڳیا، بس خالی ہے خالی۔ شیمپو کوئی خاص ہے یا اے عام شیمپو ہے؟ اے ڈو والا شیمپو جیڑھا ہے۔ ہاں، ڈو۔ اگر جو اساں ڈو والا شیمپو لواں، ساݙے وال وی اس طرح تھیسن؟ نہ، اے نہیں تھی سڳدا۔ اچھا، او کیڑھی شے جیڑھی نویں ہووے تاں لمبی ہونی ہے، پراݨی تھیوے تاں چھوٹی تھی ویندی ہے؟ نویں ہووے تاں لمبی ہووے، جو پراݨی ہووے تاں چھا تاں نہیں، انسان دی اپݨی چھا۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیکھدے پئے ہو میرے فیس بک پیج تے یوٹیوب چینل راشد کے ایم ویلاگز۔ اڄ نا مزیدار تے چٹپٹا ویلاگ شروع کرݨ توں پہلے ویڈیو کوں لائک تے پیج کوں فالو ضرور کر ݙیو تے ہݨ شروع کرینے اڄ نا مزیدار ویلاگ۔ پیارے ویور، اڄ ہے میلہ قمبر مشانی نے اندر۔ بھائی اڄ منڈی ہے تے الحمدللہ تیاری مکمل ہو ڳئی ہے، دھا دھو گھدا ہے تے ہݨ جی وینے پئے آں میلے تے۔ چل کے تہاکوں ماحول ݙکھلساں، انجوائے کرساں بھائی، آپ وی ݙکھساں، تہاکوں وی ݙکھلساں۔ تساں ویڈیو نال جڑے رہوے، ویڈیو کوں اینڈ تک ضرور ݙکھے، لائک، شیئر، فالو وی کر ݙیوے۔ تے ڳالھاں کوں اتھائیں ختم کرنے آں تے ہݨ بھائی وینے آں۔ چلو جی میرے نال ڄلو۔ اڄ اساں آئے کھلے آں مین اݙے قمبر مشانی نے وچ۔ اڄ اساں تہاکوں فروٹاں دی قیمتاں دی توں آگاہ کرساں، سبزی دی قیمتاں توں آگاہ کرساں۔ تے ہݨ اساں کھلے آں جناب سبزی والے کولوں، جتھے مولیاں پئیاں، تاں اساں تہاکوں انہاں نے ریٹاں توں آگاہ کرساں جناب۔ جی ناظرین، تاں اے اساں کھلے آں اس بھائی کولوں، اساں پچھساں کہ مولیاں نا کے ریٹ ہے، کے حساب کتاب ہے، اے سارا اساں اس کولوں پچھاں۔ جی السلام علیکم۔ السلام علیکم بھائی جان۔ تاں اے جی اساں انہاں کولوں پچھاں۔ السلام علیکم۔ چلو، چلو، رضا ہے۔ اچھا، مولیاں نا چاچا، مولیاں نا کے ریٹ ہے؟ 400-400 نے۔ سونی ہے 400۔ اے تے درجن نا کے حساب ہے؟ 200 نا۔ 200 نا درجن۔ سونی ہے چار بھائی مولیاں تے 200 نا درجن۔ اے جی۔ اوئے۔ تے اساں جی انشاءاللہ تہاکوں اڳوں او کرساں۔ اے جی تھوڑا فنی جیہا کلپ وی ساݙا بݨ ڳیا ہے۔ تے اساں اے بھائی شرمانے نے انٹرویو توں، اساں انشاءاللہ اڳوں تہاکوں ساریاں قیمتاں توں آگاہ کرنے آں جی۔ السلام علیکم، اے جی تساں ݙیکھنے پئے ہو ہر رنگ دے شوز چپل تہاکوں اتھوں انشاءاللہ ملسن، جیڑھے قسم ہے تہاکوں ضرورت ہن۔ تے بھائی جان، اے جا تے کیڑھے کیڑھے قسم نے چپل پئن تے کیڑھے کیڑھے پئن؟ ربڑ والا بھی پیا، چھاولا بھی پیا، پیور بھی پیا ہے، تسمے مسمے والا سارا پیا ہے۔ اچھا بھائی جان، انہاں نا کے ریٹ ہے تے کے حساب ہے؟ سستے توں سستے کے ریٹ ہے تے مہانگے توں مہانگا کے ریٹ ہے؟ اے مہنگا ہے 400 والا، سستا ہے 150 والا، چھوٹا سستے والا لینا 100 والا، 200 والا بھی۔ اچھا، 400 توں کونی مہانگا؟ نہیں، 400 نا مہنگا کونی بھی، پیور ہے۔ پیور۔ اچھا، کیڑھی جا نے ہو تساں؟ اساں اے تے قمبر تے وتا، اصل جا تے کابل تے وتا۔ اچھا، کابل نے۔ تے وی جناب ساݙے اپݨے افغان بھائی ہن، میں خود وی افغان ہاں، تاں انہاں جی تہاکوں قیمتاں توں آگاہ کر ݙتا ہے۔ سستے توں سستا ریٹ 150 روپے تے مہانگے توں مہانگا 400 روپے، یعنی کہ 150 توں گھن کے 400 روپے تک تساں اتھے ہر قسم نے شوز خرید سڳدے ہو۔ نائلون ہون، چھاولا ہون، جیڑھی قسم نی تہاکوں ضرورت ہون، تے کیمرہ مین تہاکوں ݙکھلیندا پئے ویڈیو نے وچ، ہر قسم نے شوز، رنگ برنگی شوز تساں گھن سڳدے ہو۔ اے جی ہن قمبر مشانی سبزی منڈی نے اندر اے شوز لڳے پئن، اے تساں ݙیکھ سڳدے ہو۔ السلام علیکم جی ناظرین، جس طرح کہ اساں ہفتہ وار تہاکوں سبزی فروٹاں نے قیمتاں توں آگاہ کرینے رہنے آں، تاں اس نے نال اس منڈی تے وی اساں تہاکوں قیمتاں توں آگاہ کرساں۔ اتھے جناب پئن آلو تے وصل، تاں اساں بھائی ہوݨاں کولوں ریٹ پچھساں اور اے وی اساں تہاکوں پچھ کے ݙساں کہ کیا پچھلی منڈی توں اس منڈی تے مال سستا یا مہانگا ہے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تہاݙا جی؟ رؤف۔ کیڑھی جا نے ہو جی؟ چلار۔ اچھا جی، اے وصل کنجے دھڑی ہے تے آلو کنجے دھڑی؟ وصل 600 روپے دھڑی، آلو 400۔ اچھا، تاں پچھلی منڈی توں اس منڈی تے ریٹ قیمت زیادہ ہے یا گھٹ ہے؟ گھٹ ہے قیمت۔ اچھا، پچھلی منڈی توں اس منڈی تے گھٹ ہے۔ تاں فروٹاں نا تاں اس منڈی تے مہانگے ریٹ؟ اے گھٹ ہو ڳئے، عام تھی ڳئے نا۔ اچھا۔ ناظرین، جیویں کہ تساں ݙیکھنے پئے ہو کہ اس منڈی تے فروٹاں دی قیمت زیادہ ہے تے سبزی دی قیمت گھٹ تھئی کھلی ہے۔ تے اسے نال اساں اجازت چساں تہاݙے کولوں اور بھائی نا اساں شکریہ ادا کرینے۔ السلام علیکم جی ناظرین، جس طرح اساں ہفتہ وار ہر منڈی تے تہاکوں قیمتاں توں آگاہ کرینے آں، تے اس مرتبہ وی اساں مکڑوال چوک توں مین اݙے نے وچ اساں آئے کھلے آں سبزی منڈی نے وچ، اور اساں تہاکوں قیمتاں توں آگاہ کرساں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے جی تہاݙا؟ لطیف اللہ ناں ہے۔ کیڑھی جگہ نے ہو جی؟ اساں ملاخیل۔ ملاخیل۔ اچھا جی، تساں ساکوں اے ݙسو کہ پچھلی منڈی توں اس منڈی تے قیمتاں گھٹ ہن یا زیادہ ہن؟ ٻہوں گھٹ ہن اس وار قیمتاں۔ اچھا، اس دفعہ گھٹ ہن۔ پچھلی منڈی تقریباً 150 روپے ریٹ ہے، اڄ 100 روپے، ہر شے نا ریٹ 100 روپے۔ اچھا، تے ہݨ کے حساب تساں لائی پئے ہو؟ آلو پئن تہاݙے کول، شلغم یعنی گھنگلو پئن، بھنڈی، کھیرے وغیرہ، تے کے ریٹ ہے انہاں دا؟ تقریباً ساری سبزی نا 100 روپے ریٹ ہے، 120 چلݨا پئے، 100 روپے۔ اچھا، 100 روپے کلو۔ جی۔ ناظرین، تساں ݙیکھ سڳدے ہو کہ اس مرتبہ پچھلی منڈی توں سبزیاں دے ریٹ بہت کم ہو چکے ہن۔ ہر چیز دے کلو 100 توں 120 روپے، 150 روپے تک کلو ہے۔ تاں فروٹ جس طرح کہ پچھلی منڈی توں اس منڈی تے فروٹاں دی قیمت زیادہ ہے، لیکن سبزی دی قیمت ٻہوں گھٹ ہے۔ تاں اسے نال اساں اجازت چاہساں اور بھائی نا شکریہ ادا کرساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، میں محسن بھائی تیرے کولوں ہک سوال پچھݨا کہ او کیڑھی شے جیڑھی نویں ہونی ہے تاں لمبی ہونی ہے، جو پراݨی تھیوے تاں چھوٹی تھی ویندی ہے؟ پراݨی تھیوے تاں چھوٹی تھی ویندی ہے؟ ہاں، نویں ہووے تاں لمبی ہونی ہے۔ نویں ہووے تاں لمبی ہونی ہے، جو پراݨی تھیوے تاں چھوٹی تھی ویندی ہے۔ سوچ، سوچ، جتنا وی سوچ سڳنا ہے، تیرے کولوں ٹائم ہے، توں سوچ گھن۔ یار، میرے ذہن وچ تاں کونی آندی پئی کوئی ایسی شے۔ ذرا تیرے کوئی ذہن وچ ہے؟ کیا نہیں ذہن وچ ہووے، او کیڑھی شے جیڑھی نویں ہووے تاں لمبی ہونی ہے، جو پراݨی تھیوے تاں چھوٹی تھی ویندی ہے؟ اچھا، اے ݙسو کیڑھا جانور ہے جیڑھے مسلمان ذبح کرݨ توں بغیر کھاندے؟ مچھی۔ ہک سوال نا انہاں جواب بڑا درست، 100% درست دے ݙتا ہے، لیکن جیڑھی چیز نویں ہووے تاں لمبی ہونی ہے تے چھوٹی ہووے تاں، پراݨی تھیوے تاں چھوٹی تھی ویندی ہے، تاں لہذا اس سوال نا جواب اے بھائی نہیں ݙے سڳے، تاں اس سوال نا جواب اساں تہاکوں اینڈ ݙے چھوڑساں۔ السلام علیکم ناظرین، اساں بھائی کولوں گنڈیریاں نی قیمتاں نی معلومات گھنساں کہ اے کس طرح ہے اور پچھلی منڈی تے کے ریٹ ہے، اس منڈی تے کے ریٹ ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کے ناں ہے تہاݙا؟ حسن خان۔ اچھا حسن خان، میکوں اے ݙسو کہ گنڈیریاں نی کے قیمت ہے؟ گنڈیری لالا 100 روپے کلو گنڈیری ہے، تازی فریش گنڈیری انشاءاللہ۔ اچھا، پچھلی منڈی تے کے ریٹ ہے؟ پچھلی منڈی تے لالا 100 روپے کلو ویچی ہے، فریش گنڈیری ویچی۔ اچھا، یعنی کہ مہانگی تے سستی نہیں تھئی، او پچھلی منڈی والا ریٹ ہے۔ اڳلا لالا ویچینے 150 نا کلو، 120 روپے، اساں 100 روپے ویچینے۔ اچھا، میں تیرے کول ہک سوال پچھݨا، اس نا جواب ݙے سڳسیں؟ جی، ݙسو۔ او کیڑھا بندہ ہے جیڑھا روزانہ ہر کہیں نے جیب ہی کپینا ہے، ڳل میں ہی کپینا ہے، ڳلے کپینا ہے، پولیس کو پتہ بھی ہے لیکن پولیس اس کو نہیں نپینی؟ یار، او پتہ نہیں ہݨ کیڑھا بندہ ہے۔ باقی توں سوچ گھن۔ ناممکن ہے۔ اچھا، او کیڑھی شے جیڑھی نویں ہووے تاں لمبی ہونی ہے، پراݨی تھیوے تاں چھوٹی تھی ویندی ہے؟ نویں ہووے تاں لمبی ہووے، جو پراݨی ہووے تاں چھاں تاں نہیں، انسان نی اپݨی چھاں۔ چھاں کنجے ہونی ہے، اس نا ݙیکھاں ݙس۔ او لالا چھاں اینے ہونی ہے نا میرا بھائی، اگر رات آلے نہیں، رات نے ٹائم نے اگر چارݨے جا تاں او لمبی تھی ویندی ہے، اگر ݙینہہ تے دھوپ نے کو آ تاں او چھوٹی تھی ویندی ہے۔ او کیڑھی شے جیڑھی مسلمان ذبح کرݨ توں بغیر کھاندے؟ او ذبح کرݨ توں بغیر کھاندے، پتہ نہیں یار او۔ اس بھائی کو کسے سوال نا بھی جواب نہیں آیا، لیکن انشاءاللہ اساں ویڈیو نے آخر وچ تہاکوں سارے سوالاتاں نے جواب بھی ݙیساں۔ انشاءاللہ جتنے بھی سوال اساں پچھݨے وتے انہاں نے جواب اساں تہاکوں ویڈیو نے آخر وچ ݙیساں۔ السلام علیکم جی ناظرین، اساں تہاکوں کیلے نے قیمتاں توں آگاہ کرساں اور اے بھی تہاکوں ݙساں کہ پچھلی منڈی تے کے ریٹ ہے اور اس منڈی تے کے ریٹ ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی، کے ناں ہے تہاݙا؟ میرا ناں کاشف محمود۔ اچھا کاشف محمود، کے ریٹ چلا کھلا ہے درجن کنجے کیلے نا؟ کیلا 130 روپے درجن ہے، 100 روپے درجن۔ اچھا، پچھلی منڈی تے ریٹ گھٹ ہے یا اس منڈی تے؟ پچھلی منڈی تے ریٹ گھٹ ہے، اڄ تھوڑا کیلا مہانگا وکݨا پیا۔ اچھا، مہانگا وکݨا پیا۔ تے میں تہاݙے کولوں ہک سوال پچھساں، کیا اس نا جواب تساں ݙے چھوڑیسو؟ ہاں، کیوں نہ؟ اچھا، او کیڑھی شے جیڑھی نویں ہونی ہے تاں لمبی ہونی ہے، پراݨی تھیوے تاں چھوٹی تھی ویندی ہے؟ کنجے وت دوبارہ۔ اے او شے کیڑھی ہے جیڑھی نویں ہونی ہے تاں لمبی ہونی ہے، پراݨی تھیوے تاں چھوٹی تھی ویندی ہے؟ ٻڈھا ماں باپ ہوندے۔ پتہ نہیں۔ عمر چھوٹی ہووے تے زندگی بھری تھیندے۔ ہاں، عمر ہوندے۔ نہیں، نہیں، اے غلط ہے۔ سوچ گھن توں واتی۔ عمر ہے۔ زندگی۔ زندگی۔ بندہ مر ونڄے بس ہووے تاں۔ اچھا بھائی، اے کاشف محمود چھوٹا چھپرا استاد۔ تاں اس یعنی کہ جواب نہیں ݙے سڳا۔ تے وال تساں کنجے آپ بݨائے ہوئے یا قدرتی؟ نہیں، اے قدرتی طور تے۔ والاں تے کیڑھی شے لینے ہونے ہو؟ اے شیمپو تھی ڳیا تے تیل تھی ڳیا، بس خالی آ خالی۔ شیمپو کوئی خاص ہی یا اے عام شیمپو ہے؟ اے ڈو والا شیمپو جیڑھا ہے۔ ہاں، ڈو۔ اگر جو اساں ڈو والا شیمپو لواں، ساݙے وال وی اس طرح تھیسن؟ نہ، اے نہیں تھی سڳنا۔ اے کیوں، کے وجہ ہے؟ اے بس ساݙا تاں جیڑھا خاندان ہے تقریباً اس نا سارے گھنگریالے والے ہیں۔ اچھا۔ تقریباً سارے چھپرے استاد ہیں۔ اچھا، یعنی کہ پورا خاندان چھپرا استاد ہے۔ کوئی چھوٹا چھپرا ہے تے کوئی بڑا چھپرا ہے۔ اچھا، میں جیڑھے سوالات کیتے ہیں تاں انہاں سوالات نے میں ہݨ تہاکوں جوابات ݙسیناں کہ او کیڑھی چیز ہے جیڑھی نویں ہونی ہے تاں لمبی ہونی ہے تے پراݨی تھیوے تاں چھوٹی تھی وینی ہے۔ تاں اس نا جواب ہے موم بتی۔ تے اس توں علاوہ دوسرا سوال ساݙا اے ہے کہ او کیڑھی چیز ہے، جانور ہے، کیڑھا جانور ہے جیڑھا ذبح کرݨ توں بغیر مسلمان کھاندن؟ تاں او ہے ناظرین مچھلی۔ اس توں بعد ساݙا تریجھا سوال ہے کہ ہک بندہ پورا دن لوکاں نے جیبے تے ڳلے کپینا ہے، لیکن پولیس اس کوں نہیں نپینی، حالانکہ پولیس کوں پتہ وی ہے، تاں اس نا جواب ہے درزی۔ تے اسی نے نال اساں اجازت چاہنے آں، امید کرینے آں کہ ساݙی اڄ نی ویڈیو تہاکوں بڑی پسند آئی ہوسی، اور ساݙی اے ریکویسٹ ہے کہ ساݙے یوٹیوب چینل، فیس بک پیج اور ٹک ٹاک اکاؤنٹ راشد کے ایم وی لاگ نے ناں تے ہنے، تے اس کوں لائک، شیئر، سبسکرائب ضرور کرے اور فالو سب کجھ کرݨا ہے۔ تہاݙے ہک فالو نال ساݙی حوصلہ افزائی تھی وینی ہے، تے لہٰذا تساں ساݙی حوصلہ افزائی کرݨی ہے، اساں ساری تہاݙیاں ویڈیو بݨیساں۔ جیڑھی جگہ نی تساں ݙسیسو، کمنٹ اچ جگہ ݙسیسو، اساں انشاءاللہ اس جگہ تے ونڄ کے ویڈیو بݨائی کرساں۔ تے اس نال اساں اجازت چاہنے آں۔ خدا حافظ۔ پاکستان زندہ باد۔